الحمد لله. الحمد لله الذي لا يكشف الشدائد إلا هو ولا يدفع المكائد إلا هو، وما مراد العاشقين في الدارين إلا هو، وما موجود الواصلين في الكونين إلا هو. العباد كلهم ضعفاء لا قوي إلا هو، والناس كلهم فقراء لا غني إلا هو. لا حافظ ولا ناصر إلا هو، غافر الذنب وقابل التوب شديد العقاب ذي الطول لا إله إلا هو. هل من خالق غير الله يرزقكم من السماء والأرض؟ لا إله إلا هو. ومن يملك السمع والأبصار؟ لا إله إلا هو. ومن يعلم السر والجهر؟ لا إله إلا هو. موسى على الطور حين ناداه قال لا إله إلا هو. يونس في بطن الحوت حين ناداه قال لا إله إلا هو. إبراهيم في النار الحريق حين ناداه قال لا إله إلا هو. يوسف في قعر البير حين ناداه قال لا إله إلا هو. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، هو الحي لا إله إلا هو. ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. اعلموا أن الدنيا دائرة ولذتها فانية وطاعتها باقية، وحاصلها فوت وآخرها موت. إخواني بدن ضعيف وزاد قليل وبحر عميق والنار حريق والصراط دقيق والميزان عديل والقيامة قريب والحاكم رب جليل. ويقول آدم سفي الله نفسي نفسي، ويقول نوح نجي الله نفسي نفسي، ويقول داود خليفة الله نفسي نفسي، ويقول يوسف صديق الله نفسي نفسي، ويقول موسى كليم الله نفسي نفسي، ويقول عيسى روح الله نفسي نفسي، ويقول رسولنا ونبينا وشفيعنا محمد صلى الله عليه وسلم أمتي أمتي. ويقول الجبار جل جلاله وعم نواله عبادي لا خوف عليهم ولا هم يحزنون. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد في شان حبيبي: أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد بعدد من صلى وصام، وصل كذلك على جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين، خصوصا على سيد المتقين والأبرار صاحب النبي في الغار والمزار، أفضل الصحابة بالتحقيق، خليفة النبي بلا فصل، إمامنا أبي بكر الصديق رضي الله تعالى عنه، وعلى الناطق بالصواب والعدل بالكتاب، إمامنا بالحق عمر بن الخطاب رضي الله تعالى عنه، وعلى أحكام الحياء وناشر القرآن الشهيد المظلوم حين تلاوة الفرقان، إمامنا عثمان بن عفان رضي الله تعالى عنه، وعلى صاحب السيف والقضاء وناشر والهدى أسد الله الغالب، إمامنا علي بن أبي طالب رضي الله تعالى عنه،
وعلى جميع الصحابة والتابعين رضوان الله تعالى عليهم أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: الله في أصحابي لا تتخذهم غرضا من بعدي، فمن أحبهم فبحبه أحبهم، ومن أبغضهم فببغضه أبغضهم. أصحابي كالنجوم بأي مقتديتم اهتديتم. تعادلوا عباد الله رحمكم الله. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله العلي العظيم يشكركم وادعوه يستجب لكم، ولذكر الله تعالى أعلى وأولى وأعز وأجل وأتم وأعظم وأكبر، والله يعلم ما تصنعون. الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح. قد قامت الصلاة قد قامت الصلاة. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. दाएं बाएं देख लें, साथ साथ जुड़ जाएं, सब सीधी फरमाएं। अल्लाहु अकबर। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अन्अमता अलैहिम غير المغضوب عليهم ولا الضالين. ويل لكل همزة لمزة الذي جمع ماله وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. الله أكبر.
سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين इलाहुल आलमीन हमारी शादी को कबूल और मंजूर फरमा। ये अल्लाह हमारे जुमला गुनाहों को, खताओं को, रस्मों को, जुर्मों को महज अपने फजल व करम से माफ़ फरमा। जितने बीमार हैं घरों में, अस्पतालों में, ये अल्लाह तमाम बीमारों को शिफाए कामिला अजला नाफ़िया अता फरमा। तमाम परेशान हालों की परेशानी को दूर फरमा। ये अल्लाह हमारे माँ बाप समेत हमारे जितने अजीज़ अक़ारिब दुनिया से रुख़्सत हुए सबकी मग़फ़िरत फरमा। जितने मुसलमान ज़िंदा हैं दीन इस्लाम पे ज़िंदा रख। अपने अहकामात और प्यारे पैगम्बर सल्लल्लाहु अलैहि वसल्लम की ये अल्लाह सुन्नतों के मुताबिक हमें ज़िंदगी गुजारने की तौफ़ीक़ अता फरमा। सही माने में प्यारे पैगम्बर सल्लल्लाहु अलैहि वसल्लम के साथ सच्ची और पक्की मोहब्बत नसीब फरमा। इलामीन हर किस्म के शरीरों के शर से, खासिदों के खसद से, बाग़िज़ों के बुग़्ज़ से, कीनवरों के कीने से बचा। ए अल्लाह तूने ज़ालिम बना न मज़लूम बना। ए अल्लाह हर किस्म के आफ़ात और बलियात से, नागहानी हवादिसात से हम सब की हिफाजत फरमा। जब तक ज़िंदा रहें दीन इस्लाम पे ज़िंदा रख, और जब वक्त अखीर आए ईमान कामिल के साथ मौत नसीब फरमाना। नज़र की सख्ती हमारे लिए आसान फरमा देना। दुनिया से जाएँ तो मरते वक्त हमारी ज़ुबानों के ऊपर कलमा तय्यबा जारी फरमा देना। ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह बिरहमतिका या अरहमर राहिमीन।